بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. دىن ۋە ھايات ناملىق سۆھبەت پروگراممىمىزغا دىققىتىڭلارنى بەرگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. پروگراممىمىزنىڭ بۈگۈنكى بۆلۈمىدە ئۈمىدۋار ياشاشنىڭكى زۆرۈرلۈكى ھەققىدە توختىلىمىز. مەن قېرىندىشىڭلار ئوبۇلقاسىم ئەھمەدى. بۈگۈنكى پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى ئۇستاز سىراجىدىن ئەزىزى. سىراجىدىن ھاجىم، جەمئىيەتتە ھازىر مۇشۇ نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىزدا دۇنيادىكى مۇسۇلمانلارغا ھەر خىل مۇسىبەتلەرنىڭ كېلىپ بېشىغا، ھەر خىل كۈنلەرنىڭ كېلىشىگە ئەگىشىپ، ئۈمىدسىزلىكنىڭكى ئەۋج ئېلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. نۇرغۇنلىغان قېرىنداشلارنىڭ نەگە بارساق شۇ ئۈمىدسىزلىك ئىچىدە، ئىسلام دۇنياسىنىڭ بۇ جاراھىتى قېرىنداشلىرىمىزنى ئۈمىدسىزلەندۈرگەن. بۇنىڭ ئۆزى بىزنىڭ ئىمانىمىزغا بۇ زىت ئەمدى. قۇرئانى كەرىمدىمۇ ئايەتلەردە مۇئمىن، ئاللاغا ئىشەنچ، ئىمان كەلتۈرگەن ھەر قانداق ئادەم ئاللانىڭكى رەھمىتىنى ئۈمىدۋار بولۇپ ياشاش زۆرۈر. بۇ ھەقتە بىز بىر قېرىنداشلارغا مۇشۇ ئۈمىدۋار ياشاشنىڭكى زۆرۈرلۈكىنى، ئۈمىدسىزلىكنىڭكى بۇ ئاللاغا، ئاللانىڭ رەسۇلىنىڭكى كۆرسەتمىگىلا خىلاپ ئىكەنلىكىنى بىر يورۇتۇپ بەرگەن بولساق، قېنى مەرھەمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەمدى بۇ ئۈمىدلىك ياشاش پۈتۈن ئىنسانىيەتنىڭ ئورتاق بىر ئارزۇسى. بۇ دۇنيادا ئاللا ئىنساننى ياراتقان ئىكەن، بۇ دۇنيانى ئاللا پۈتۈن ئىنسانىيەتنىڭ مەنپەئەتى ئۈچۈن ياراتتىم دېگەن. ئۇنداق بولغان ئىكەن، مۇشۇ دۇنيانىڭ ھەممە نەرسىسى، دۇنيادىكى نېمەتلەر شۇ ئىنساننىڭ مەنپەئەتى، ئىنساننىڭ بەخت-سائادىتى ئۈچۈن يارىتىلغان. ئۇنداق بولغان ئىكەن، ئەلۋەتتە ئىنسان بۇ دۇنيادا ئۈمىدۋار ياشاش، بەخت-سائادەتلىك ياشاش، يەنى ئۆزىنى بىر ئىنسان سۈپىتىدە ئىنسانلىق ھاياتىدا ياشاش لازىم ئەمدى. شۇ سەۋەبتىن ئاللا قۇرئانى كەرىمدە نۇرغۇن ئايەتلەردە ئۈمىدسىز بولماسلىققا، مەسىلەن، لا تەقنەتۇ مىن رەھمەتىللا دېگەن ئايەت ۋە شۇنىڭغا ئوخشىغان ھەدىسلەر ناھايىتى كۆپ. يەنى ئاللانىڭ رەھمىتىدىن ئۈمىدسىزلەنمەڭلار دەپ. يەنى بۇ ئاللانىڭ رەھمىتى پۈتۈن دۇنيادىكى ھەممە ئىنسانلارغا ئام ۋە پۈتۈن ئىشلاردا ئام بولىدۇ ئەمدى. شۇ سەۋەبتىن بىز مۇسۇلمانلار داۋاملىق ئۈمىدلىك ياشاش، كەلگۈسىگە ناھايىتى بەك پارلاق بىر ھاياتتا ياشاشقا ۋە كەلگۈسىدە ھەممە ئىش ئاللانىڭ كۆرسەتمىسى بويىچە بولىدىغانلىقى، ھېچقانداق ئىش ئاللانىڭ ئىرادىسىنىڭ سىرتىغا چىقمايدىغانلىقى، بۇنى ياخشى بىلگەن، ھەقىقىي تۈردە ئاللاھقا ئىمان كەلتۈرگەن ئادەم ھېچقاچان بۇ دۇنيادا ئۈمىدسىز بولمايدۇ. نېمىشقا دېسە، يەنى ئىنساندا ئىمان كۈچى بولىدىكەن، ئەلۋەتتە باشقا كۈچلەرنىڭ ھەممىسى ئىماننىڭ كۈچى، ئاللانىڭ قۇدرىتىنىڭ ئالدىدا ھېچ نەرسىگە ئەرزىمەيدۇ. مۇشۇ ئىمان ئىنساندا بولىدىكەن، ئەلۋەتتە ئىنساندا ئۈمىد پەيدا بولىدۇ. ھەرقانچە قاتتىق زۇلۇم بولسۇن، ئېغىر كۈنلەر بېشىدىن ئۆتسۇن ياكى كېسەل بولسۇن ياكى ئىقتىسادىي جەھەتتىن چۈشكۈنلۈك بولسۇن، ۋە باشقا ھەر تۈرلۈك ئىنسانىي جەھەتتىن چۈشكۈنلۈك بولسۇن، ئەمما شۇ ئاللانىڭ رەھمىتىنىڭ ھامان بىر كۈن كېلىدىغانلىقى، ھەرقانداق بىر قىيىنچىلىقتىن كېيىن ئاسانلىق بولىدىغانلىقىغا ئىمانى بولغان ئادەم ھېچقاچان ئۈمىدسىزلەنمەيدۇ. بۇ ئاساستا، ئەلۋەتتە، ئىنسان ئۈمىدۋار بولۇشى لازىم. خۇسۇسەن، بۇ بىز ئۇيغۇر جامائىتى، ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا نىسبەتەن بۇ ئۈمىدسىزلىك تېخىمۇ ئىنساننى چۈشكۈنلەشتۈرىدىغان، ۋەيران قىلىدىغان ئەھۋالغا ئېلىپ بارىدۇ. ئەمدى خۇسۇسەن بىزنىڭ ئۇيغۇر جامائىتىدە ھەر تەرەپتىن بىزگە كېلىۋاتقان مۇسىبەتلەر تارىختىن بېرى، ئۇنى ئىنسان تەسەۋۋۇر قىلىش مۇمكىن ئەمەس. ئەمما يەنە شۇ ھەقىقەت باركى، ھازىرغا قەدەر مەيلى يېقىنقى زامان تارىخىمىزدىمۇ بىزنىڭ بېشىمىزغا كەلگەن، ئۇيغۇر خەلقىنىڭ بېشىغا كەلگەن مۇسىبەت دۇنيادا ھېچقانداق ئىنساننىڭ بېشىغا كەلمەگلىك. ئەمما شۇ ئاساستىمۇ يەنە بىز بۇ دۇنيادىن يوقاپ كەتمەي، يەنە ئاللاھنىڭ بىر كىشىلىك نېمىتىدىن بەھرىمەن بولۇپ، مەيلى ياخشى ياشايلى، يامان ياشايلى، باياشات ياشايلى ياكى قاششاق ياشايلى، يەنە باشقا ئىنسانلار بىلەن ئوخشاش بىر ھاياتتا ياشاۋاتقانلىقىمىزنى ھېس قىلىشىمىز لازىم. ئەمدى ئەلۋەتتە، باشقا ئىنسانلار نورمال ياشىسىمۇ، بىزگە ئوخشاش بىر ئاللاھقا ئىمان كەلتۈرگەن مۇئمىن، مۇسۇلمان ئىنساننىڭ ئەلۋەتتە باشقا ئىنسانلاردىن روھىي جەھەتتىن بولسىمۇ، روھى ئۈستۈن ياشايدىغانلىقى ئېنىق. يەنى بەخت-سائادەتتە بىز مۇسۇلمان بولمىغان دىنسىز، كاپىر ۋە زالىملاردىن بىزنىڭ ھاياتىمىز بەختلىك ئىكەنلىكىنى، ھەتتا بىزگە شۇ زۇلۇم، بېسىم، يامان ئىشلار كەلسىمۇ، بىزگە بۇ ئاللاھتىن كەلگەن بىر ئىمتىھان، مۇسىبەت، ئاللاھتىن كەلگەنلىكىنى ھېس قىلساق، بىز ئەلۋەتتە تېخىمۇ ئۈمىدلىنىپ، ھېچ بولمىسا بۇ دۇنيادا ماڭا بۇ ياخشىلىق بولمىسىمۇ، ئاللاھنىڭ ئالدىدا قىيامەتتە ماڭا جەننەت بارغۇ دېگەن ئۈمىدتە، ئەلۋەتتە، ئۈمىدلىك ياشاشقا بىزگە يول، ئىمكانىيەت بەك كۆپ. بۇ ئۈمىدۋارلىق ئەمەلىيەتتە ئاللانىڭكى بارلىق پەيغەمبەرلىرىنىڭكى سۈننىتى ئىكەن. ئەمدى ئاشۇ يۇقىرىقى ئىلگىرىكى پەيغەمبەردىن تارتىپ تا ئاخىر پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغىچىلىك مۇشۇ ئۈمىدۋار ياشاشقا رىغبەتلەندۈرگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەشھۇر ھەدىسلىرىدىن بىرى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنكى، إن الأمل رحمة من الله لأمتي، ولولا الأمل ما أرضعت أم ولدا ولا غرس غارس شجرا. يەنى مۇشۇ ئۈمىدۋارلىق بولمىسا، يەنى ئۈمىدۋارلىق بۇ ئاللا تائالا تەرىپىدىن مېنىڭ ئۈممىتىمگە بولغان بىر رەھمەت. ئەگەر مۇشۇ ئۈمىدۋارلىق، ئۈمىد دەيدىغان نەرسە بولمىسا، بىر ئانا بالىسىنى ئېمىتمەيتتى، بىر ئادەم كۆچەت سالمايتتى. ئۈمىد بىلەن سالىدۇ ھەر قانداق نەرسىنى دېگەن. ئەمدى بۇ يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قىسسىسىنى قۇرئانى كەرىمدە ئاللا ئەززە ۋە جەللە بىزگە بايان قىلىدۇ. يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى قىسسىسىنى قىلىپ، يا بني اذهبوا فتحسسوا من يوسف وأخيه ولا تيأسوا من روح الله إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون. سۈرە يۈسۈپنىڭ 87-ئايىتى. بۇ يەردە شۇ نېمىگە خىتاب قىلىپ تۇرۇپ، ئوغۇللىرىغا، ئەي ئوغلۇم، ئوغۇللىرىم، سىلەر بېرىڭلار، يۈسۈپنىڭ بۇرادىرى بۈنيامىننى ئىزدەڭلار. ئاللانىڭ رەھمىتىدىن ئۈمىد ئۈزمەڭلار. بۇ ئاللانىڭ رەھمىتىدىن ئۈمىدسىزلىنىش پەقەت كاپىر قەۋمنىڭ ئىشى بۇ. كاپىر ئادەم رەھمىتىدىن. مۇشۇ ئارقىلىق نۇرغۇنلىغان نەرسىگە ئىشارەت قىلغاندا، يەنە مۇشۇنداق ئۆزىنىڭكى ئوغلى بىلەن ئۇچرىشىشقا چوقۇم ئۇچراشتۇرىدۇ دەپ ئاللاغا ئىشەنچ قىلدى دېگەندىكىدەك، بۇ ۋەقەلىكنى بۇ بايا سۈرە يۈسۈپنى ئوقۇساق، نۇرغۇنلىغان مەلۇماتقا ئىگە بولىمىز. ئاشۇ ئاللا ئەززە ۋە جەللە شۇ گۇمانىنى روياپقا چىقىرىپ بەردى. ئارزۇ ئارمانىغا يەتكۈزدى. ئەييۇب ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق ئۆزىنىڭ مېلىدا، ئۆزىنىڭكى بالىلىرىدا، ئۆزىنىڭ تەن سالامەتلىكىدە نۇرغۇنلىغان ئىمتىھانلارغا ئۇچرىدى. شۇنداق بولغان ھالەتتە يەنە ئۈمىدسىزلەنمەي ئاللا تائالاغا دۇئا قىلىپ، دۇئا قىلدى. ئاللا ئەززە ۋە جەللەگە ئىشەنچىسى ئاشتى، چوقۇم مېنىڭغا شىپا بېرىدۇ دەپ. ئاللا تائالا ئۇنى دېگەن ئارزۇ ئارمانلىرىغا يەتكۈزدى. بۇنى ئاللا قۇرئان كەرىمدە ھېكايە قىلىپ، وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين. ئۆز ۋاقتىسىدا ئۇ پەرۋەردىگارىغا نىدا قىلىپ دۇئا قىلدىكى، ئاللا، ماڭا مۇنداق زىيانلار يەتتى. سىلى بولسا رەھىم قىلغۇچىنىڭ ئەڭ رەھىم قىلغۇچىراقى، ماڭا رەھىم قىلسا دۇئا قىلدى. ئاللا تائالا دۇئاسىنى ئىجابەت قىلىپ، سالامەتلىكىنى ئۆز ئەسلىگە كەلتۈرۈپ بەردى. ماللىرى كۆپەيدى، بالىلىرى كۆپەيدى. شۇڭا ئاللا تائالا بىر ئايەتتە، فاستجبنا له فكشفنا ما به من ضر وآتيناه أهله ومثلهم معهم رحمة من عندنا وذكرى للعابدين. ئاللا دۇئاسىنى ئىجابەت قىلىپ، ئۇنىڭ كېسىلىنى ساقايتىپ بەرگەنلىكىنى، ئۇنىڭ ئەھلىنى بىلەن جەم قىلغانلىقىنى، يەنە بۇرۇنقى ئەھلى ۋە ماللىرىغا ئوخشاش يەنە بىر ھەسسە ئارتۇق بەرگەنلىكىنى زىكىر قىلىدۇ. شۇنىڭغا ئوخشاش، ئەمدى بۇ قىسسە ناھايىتى جىق ئەمدى بۇ نېمىلەرنىڭكى، مۇشۇ پەيغەمبەرلەرنىڭكى ئۈممەتلىرىنى رىغبەتلەندۈرگەن مۇشۇ ئۈمىدۋار ياشاشقا. ئەمدى بىز ئۆزىمىزنىڭكى خەلقىمىزنى مۇشۇ ئۈمىدۋار ياشاشقا بىزمۇ تەرغىب قىلىمىز مۇشۇ قۇرئان ۋە ھەدىسنىڭكى نۇرى ۋە تەلىماتى بويىچە. ئەمدى ئەمەلىيەتتىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ مەككە مۇشرىكلار تەرىپىدىن شۇنداق ئەزىيەتلەرگە دۇچ كەلگەن ۋاقتىسىدا، ساھابىلىرىغا شۇ بېشارەت بېرىپ تۇرغانىكەن-دە. ئۈمىدسىزلەنمەسلىك ھەققىدە. ھەتتا ئۇھۇد كۈنى پۈتۈن مۇشرىكلەر قورشىۋالدى، يەھۇدلاردىن تارتىپ ئىسلامغا قارشى بارلىق كۈچلەر كۈچ توپلاپ، شۇنداق ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇ خەندەق كولىغاچ، ھەر بىر چوتونى قىلسا، كىسرانىڭكى نېمىلىرىنى كۆرگەنلىكىنى، يەنە بىر نېمە ئۇرۇپ، بۇ شامنىڭكى پەتھى بولىدىغانلىقىدىن بېشارەت بېرىپ، ساھابىلىرىنىڭ مەنىۋىيىتىنى كۆتەردى. ئەمدى شۇ قېرىنداشلارنىڭكى مۇشۇنداق بىر بۇ نەرسىدىن دەرس ئېلىشىمىز كېرەك. ئەمدى ھازىر شۇ كاپىرلارنىڭ مەقسىتىمۇ ئەۋۋەل شۇ مۇسۇلمانلارنىڭ مەنىۋىيىتىنى ئۆلتۈرۈش. مەنىۋىيىتىمىزنى ئۆلتۈرسە، بىزنى مەنىۋى جەھەتتىن روھىمىزنى چۈشكۈن قىلىپ بولسا، ئەن ئۇرۇشتا غەلىبە قىلىدۇ. ھەر قانداق يەردە بۇ ئۇرۇشتا ئەۋۋەل مەنىۋىيىتىنى ئۆلتۈرمەي تۇرۇپ، قارشى تەرەپنىڭكى ئۇ نېمە غەلىبە قىلالىغان ئەمەسكەن ئەمدى. غەلىبە قىلىش ئۈچۈن ئەۋۋەل مەنىۋىيىتىنى، شۇڭا بەزى ئۇرۇشلاردا ئىراقتا كۆردۇق، ئافغانىستان باشقا يەردە تەشۋىقات نېمىلىرىدە كۆرۈۋاتىمىز. ۋاراقچىلارنى تارقىتىش ئارقىلىق خەلقلەرنىڭكى مەنىۋىيىتىنى چۈشۈرۈشكە ئۇرۇندى كاپىرلار. بۇنىڭغا ماسلىشىپ، بىز مۇسۇلمانلارمۇ ئۈمىدۋار بولماي يەنە روھىمىز چۈشۈپ، بىزگە ئەمدى مۇسۇلمانلارغا كۈنى يوق، غەلىبە يوق، ئۇ بۇ دېگەن بۇ شەيتاندىن ئەمدى. شۇڭا بۇ ھەقتە قېرىنداشلىرىمىز بىلەن بىر ئورتاقلىشىش مەقسەتتە بۇ بىر پروگراممىنى قىلدۇق. ئەمدى مۇشۇ ياشلىرىمىزغا مۇشۇنداق بىر ئۈمىدۋار ياشاشقا بولىدىغان ئالاقىدار بىر ۋەسىيەتلىرى بولسا قىلسىلا. ئەمدى بۇ ئۈمىدۋار ياشاش ھەقىقەتەن ئىسلامنىڭ بىر روھىي ئاساسى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىن تارتىپ تا بۈگۈنگە قەدەر داۋاملىق مۇسۇلمانلارنىڭ بېشىغا شۇ مۇسىبەتلەر، قىيىنچىلىقلار بولۇپ كەلگەن. ئەمما ئەينى ۋاقتىدا ئەنە شۇ بۇ ئىسلام دۇنياغا تارقىغان، دۇنيادا ئەڭ تېز تەرەققىي قىلغان، تېز تارقىغان، مۇسۇلمانلار ئەڭ، ئىنسانلار ئەڭ جىق قوبۇل قىلغان دىن مانا شۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىدىكى دەۋرلەرنى ئۆتكەزسەكمۇ، داۋاملىق بېشىغا مۇسىبەت كەلگەن. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھەتتا سەبرەن ئالى ياسىر، فەئىننە مەۋئىدەكۇمۇل جەننە دەپ، شۇنىڭغا سەبر قىلىشقا، ئۇلارنىڭ بارىدىغان جايى جەننەت ئىكەنلىكى بىلەن بېشارەت بەرگەن. ئاشۇنداق ۋاقىتنى دېگەن ۋاقىتتا، يەنى پۈتۈن شۇ مۇسۇلمانلارنىڭچۇ ئەڭ ئېغىر ئەھۋالدىكى، قىيىن ئەھۋالدا قالغان ۋاقتىدا. ئۇندىن كېيىنمۇ ئەمدى مۇسۇلمانلارغا نۇرغۇن قىيىنچىلىقلار، يالغۇز مۇسۇلمانلارغا ئەمەس، پۈتۈن ئىنسانىيەتكە، ھەر قانداق بىر ئىنسانغا نېمە مەيلى تۈرمە، بېشىغا تۈرمە كەلسۇن، باشقا مۇسىبەتلەر كەلسۇن ياكى مۇستەملىكە كەلسۇن، ئەمما ھامان بىر كۈن زۇلۇمنىڭ يوقىلىدىغانلىقى، ھامان بىر كۈن ھەقىقەتنىڭ، ئادالەتنىڭ ئوتتۇرىغا چىقىدىغانلىقىغا ئىنساننىڭ ئىمانى كامىل بولىدىكەن، ئەلۋەتتە، بۇ شۇ كۆزلىگەن مەقسەتكە يېتىدۇ، ھەقىقەت ئوتتۇرىغا چىقىدۇ، ئادالەت ھۆكۈم سۈرىدۇ، زۇلۇم يوقايدۇ. شۇ سەۋەبتىن، مەسىلەن، بىز كۆپ ئاڭلايمىز بىزنىڭ ئۇيغۇر جامائىتىدە، ھازىر ۋەتەندە ئۇ بولۇپ كەتتى، بۇ بولۇپ كەتتى، زۇلۇم ھەددىدىن ئاشتى، ھازىر ئەمدى پەقەت ئامال يوق دەيدىغان. دۇنيادا ئامال يوق ئىش يوق. ھەتتا كېسەلگىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بار، ئاللا ھەر قانداق بىر كېسەلنى چۈشۈرىدىكەن، ئۇنىڭ ئەلۋەتتە دورىسىنى بىللە چۈشۈرىدۇ دەپ. ھەر قانداق بىر مۇسىبەتنى ئاللا بېرىدىكەن، ئەلۋەتتە مۇسىبەتنى ئاچىدىغان، يەڭگىللىتىدىغان، يوقىتىدىغان بىر چارىنى ئاللا بېرىدۇ. يەنى مۇسۇلماننىڭ ئەڭ ئاددىي بىر چارىسى دۇئا ئەمدى. يەنى بېشىغا كۈن كەلگەن ۋاقتىدا ئاللاغا ئىلتىجا قىلىپ دۇئا قىلسا، ئىخلاس قىلسا، يەنى ئاللادىنلا ئۈمىد قىلسا ياخشىلىقنى، ئەلۋەتتە بۇ ئېچىلىدۇ. ئەمما ئۇنىڭ بىلەن بىرگە سەۋەب لازىم. يەنى شۇنىڭ سەۋەبتىن بىز ئىنسانلارغا، خۇسۇسەن ئۇيغۇرلارغا ھېچقانداق ئۈمىدسىزلىككە يول يوق. داۋاملىق ئۈمىدۋار بولۇش لازىم. ئەمما شۇ ئۈمىدۋار بولۇش، كۆزلىگەن غايىگە يېتىش ئۈچۈن، ئەلۋەتتە، ئۇنىڭ سەۋەبلىرىنى ئېلىش لازىم. چارە-تەدبىرلىرىنى قوللىنىش كېرەك ۋە ھەم ماددىي، ھەم مەنىۋى جەھەتتىن بىز تەدبىرنى قوللانساق، دۇنيادا ئامال بولمايدىغان ئىش يوق. تاڭ ئاتمايدىغان كېچە يوق، يوقالمايدىغان زۇلۇم يوق، غۇلىمايدىغان ھاكىمىيەت يوق. يەنى قايسى بىر ھاكىمىيەت زۇلۇمنى كۆپ قىلىدىكەن، ئادالەتسىز بولىدىكەن، تەڭسىزلىك قىلىدىكەن، ئەڭ تېز يىقىلىدىغان ھاكىمىيەت شۇ. ئەمما شۇ يىقىلىدىغان ھاكىمىيەتكە قاراپ ساقلاپ ئولتۇرۇشنىڭ ھاجىتى يوق. بىز ئۈمىدۋار بولىمىز، ئەمما شۇ ئۈمىدۋارلىققا لايىق، ئۆزىمىزنىڭ غايىمىزگە يېتىشكە لايىق ھەرىكەت قىلىمىز، تىرىشىمىز. مەيلى دۇنيالىقىمىز ئۈچۈن بولسۇن تىرىشىمىز، ئاخىرىتىمىز ئۈچۈن بولسۇن تىرىشىمىز. يەنى بۇ ئۈمىدۋار ياشاشنىڭ ئەڭ مۇھىم مەسىلىسى، ئىنسان بۇ دۇنيادا ئۆزىنى تاشلىۋەتمەسلىك كېرەك. يەنى بىز قارىساق، مەيلى ۋەتەن ئىچى ۋە سىرتىدىمۇ ئەمدى داۋاملىق ئۇيغۇرلارنىڭ ھېلىقىدەك سىلى دېگەندەك ياشلاردا ئۈمىدسىزلىك، بۇ دۇنياغا ھېلىقىدەك سەلبىي قارايدىغان، بەزى تىجارەت يوللىرىدا مېڭىپ بېقىپ بىر مەزگىل، ئازراق بىر زىيان تارتسا، ئۇنىڭدىنمۇ تاشلاپ، ئۆيگىمۇ ھېچ ئىش قىلماي، ئۆيگە كىرىپ يېتىپ، ئۇخلاپ، پەقەت ئۆزىنى تاشلىۋېتىدىغان ئىشلار بار. ئۇنداق ئىش يوق. يەنى ئىنسان بىر مەقسەت ئۈچۈن، بىر غايە ئۈچۈن ھەرىكەتكە ئۆتىدىكەن، بىر ئىشنى قىلىشقا قەدەم قويىدىكەن، بىر، ئىككى، 10، 20، 100 قېتىم مەغلۇپ بولسىمۇ، يەنى 100 قېتىملىق مەغلۇبىيەت 101-قېتىملىق غەلىبىنىڭ مۇقەددىمىسى دەيدۇ. ئۇنداق بولغان ئىكەن، بىزنىڭ بۇ مەغلۇبىيىتىمىز ياكى بىزنىڭ چۈشكۈنلىشىشىمىز، بىزنىڭ ئالدىمىزدىكى توسالغۇلارنىڭ كۆپلۈكى بىزنىڭ ئىشلارنى قىلالمايدىغانلىقىمىز، كەلگۈسىگە بولغان ئۈمىدنىڭ، غەلىبىنىڭ دەرۋازىسى تاقاقلىق بولغانلىقى ئەمەس. بەلكى بىز بىر، ئىككى، 10، 100، 1000 قېتىم تىرىشىشىمىز لازىم، سەۋەب قىلىشىمىز لازىم. يەنى شۇڭا ھەتتا قۇرئانى كەرىمدىمۇ، «وما رميت إذ رميت ولكن الله رمى» دەيدۇ. يەنى بىز پەقەتلا سەۋەب قىلىمىز بۇ دۇنيادا، ئەمما ئۇنى غەلىبە قىلىدىغان، نۇسرەتكە يېتىشتۈرىدىغان، ئاخىرقى مەنزىلگە، نىشانغا يەتكۈزىدىغان بىزگە ئاللا. ئەمما بىز پەقەتلا بۇ دۇنيادا سەۋەب قىلىمىز، ئەمما سەۋەبمۇ شۇ ئۈمىدلىك بىلەن، كەلگۈسىگە بولغان ياخشىلىق بىلەن ئۆتۈش لازىم. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نۇرغۇن ھەدىسلىرىدە، سىلەر خۇش بېشارەت بېرىڭلار، نەپرەتلىمەڭلار دەيدۇ. ھېلىقى، «بشروا ولا تنفروا.» سىلەر باشقىلارنى قاچۇرماڭلار. يەنى بىز داۋاملىق بېشارەت بېرىشىمىز لازىم، قاچۇرماسلىقىمىز لازىم، ئۈركۈتمەسلىكىمىز كېرەك. بۇنداق بولغان ئاساستا بىز داۋاملىق شۇ بۇ دۇنياغا، مەيلى دۇنيالىق ئىشىمىزدا بولسۇن، مەيلى ئاخىرىتىمىزدە بولسۇن، ئۈمىدلىك بولساق، ئەمما شۇ ئۈمىدلىك بولۇش بىلەن بىرگە ئىشىمىزدا پۇختا، تەدبىرلىك ۋە ئىنتىزامچان بولۇشىمىز لازىم. بۇنىڭدا كۆپلىگەن مەسىلىلەر ئوتتۇرىغا چىقىدۇ. بىرىنچىدىن، ئىنسان ئاللاھقا بولغان ئىمانىنى مۇستەھكەم قىلىش لازىم. ئىككىنچىدىن، قىلغان ئىشى، بارىدىغان مەنزىلگە، يېتىدىغان مەنزىلگە قارىتا ئۆزىدە ئىرادە مۇستەھكەم بولۇش كېرەك ۋە قىلغان ئىشىدا ئىخلاس بولۇش كېرەك. ئۇندىن كېيىن تىرىشچانلىق بولسا، يەتمەيدىغان مەنزىل يوق، بارمايدىغان يەر يوق. داۋاملىق بىز ئۆزىمىزنىڭ كۆزلىگەن مەقسەتكە شۇ ئىرادە بىلەن، شۇ ئىمان بىلەن يېتەلەيمىز. شۇ سەۋەبتىن بۇ بىزنىڭ خەلقىمىزدە بىرىنچىدىن ئىمان كۈچى بولۇش كېرەك، ئىككىنچىدىن ئىخلاس بولۇش لازىم، ئۈچىنچىدىن مۇستەھكەم ئىرادە بولسا، ئەلۋەتتە بىز كۆزلىگەن مەقسەتكە يېتىشىمىز تەبىئىي ئەھۋال. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بىر ھەدىسى ئېسىمگە كەلدى، سۆزى. مەسىلەن، شۇ مەككىنىڭ مۇشرىكلىرى ھەزرىتى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ بىلەن رەسۇلۇللانى تۇتۇۋالسا شۇ ئۆلتۈرىمىز دەپ قوغلاۋاتقاندا، غار ھىرادا تۇرغاندا، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، لا تەھزەن، ئىنناللاھە مەئەنا. قايغۇرما، ئاللا بىز بىلەن بىللە. دېگەندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇنىڭ قەلبى باشقىچە بىر نېمە بولدى. ئۈمىدۋارلىققا تولدى. ئىنسان مۇشۇنداق ھەر قانداق يەردە چوقۇم بىزگە ئاللانىڭ نۇسرىتى كېلىدۇ، ئاللانىڭ غەلىبىسى كېلىدۇ دەپ، شۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بارلىق سەۋەبلەرنى قىلدى. قولىدىن كەلگەن شۇڭا قاراپ مۆكۈندى. دۇنياۋىلىق سەۋەبلەرنىڭ ھەممىنى قىلىپ بولۇپ، پۇختا قىلىۋېتىپ، لېكىن شۇ قەلبىدە ئاللاغا رەسمىي باغلاندى. شۇنىڭ بىلەن ئاللا تائالا ئۇ ئۆزىنىڭ ئۈمىدىنى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ روياپقا چىقىرىپ بەردىكى، مۇشرىكلەرگە خاتىرجەم مەدىنىگە ھىجرەت قىلغىلى نېسىپ قىلدى. مەدىنىدىمۇ ھەر بىر جەڭ مەيدانلىرىدىكى، ئۇرۇش نېمىلىرىدە رەسۇلۇللانىڭ دېگەن سۆزلىرى، قىلغان ئىشلىرىغا قارايدىغان بولساق، ئەتراپىدىكى ساھابىلارغا ئۈمىدۋارلىق بېغىشلىغانىكەن. بىز ئۇنداق ئىكەنمىز، چوقۇم بىز مۇشۇ سەۋەبلەرنى پۇختا ئىگىلەش بىلەن ئۈمىدۋار ياشاش. ئەڭ ئەۋۋەل قەلبىمىزدە، ئاباي يۇقىرىدا دېگەندىكىدەك، بىزنىڭ ئاللاغا بولغان سىقىتىمىز، ئىشەنچىمىز، چوقۇم ئاللا مېنىڭ مۇشۇنداق قىلىپ بېرىدۇ دەپ ئاللاغا بولغان ئىشەنچىمىز، گۇمانىمىز توغرىلانسا، ئەنە ئاللا ئۇنى قىلىپ بېرىدىكەن. شۇڭا بىر ھەدىستە يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر نېمىنى، كېسەلنى يوقلاپ بارغاندىن كېيىن، ئۇ شۇ مەدىنىنىڭكى بولغان ئەھۋالكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام، تەھۇرۇن ئىنشائاللا، بۇ سىزنىڭكى بۇ كېسەللىكىڭىز بوپتۇ، بۇنىڭ بىلەن گۇناھىڭىز كۆچۈرۈم قىلىنىپ كېتىدۇ دېسە، ناھايىتى غەزىپى كېلىپ، ھېلىقى ئادەم، ئۇنىڭ ئىمانى بەزىدە مۇئمىن ئەمەستى دەيدۇ ئەمدى. سەن مەن مۇشۇنداق ھالەتتە ياتسام، يەنە بۇ كېسىلىڭىز گۇناھىڭىزنى يۇيۇۋېتىدۇ دەۋاتسە، دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا جاۋاب قايتۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنىڭ بولسۇن. دېگەندىن كېيىن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زىيارىتىدىن بىر قانچە ۋاقىتتىن كېيىنلا، شۇ بىر قانچە كۈنمۇ ئۆتمەي ۋاپات بولغان. ئەمدى دېمەك، بۇ يەردە بىر سەھىھ ھەدىستە، شۇ ئاللا تائالا بەندىلىرىنىڭ گۇمانى بىلەن بولىدۇ دەيدۇ. بەندە نېمىنى گۇمان قىلسا ئاللاغا، شۇنى، شۇ بولىدىكەن. چوقۇم ئاللا ئەززە ۋە جەللە بىزگە چىقىش يولى بېرىدۇ، بىزگە ئىنشائاللا دۇنيادىمۇ چىقىش يولى بېرىدۇ، ئاخىرەتتىمۇ بىزگە جەننەت بېرىدۇ دەپ ئاللاغا باغلانساق، ھەممە ئىشىمىز ئاسان بولىدۇ. ئەكسىچە بىز ئۈمىدسىزلىنىپ ياتساق، دۇنيانىڭمۇ لەززىتى بولمايدۇ. بىزگە شۇ يامانلىقتىن باشقا ياخشىلىقتىن ئۈمىد كۈتكىلىمۇ بولمايدۇ. چۈنكى بىزنىڭ قەلبىمىز ئۇنىڭغا تەييار ئەمەس. بىز غەلىبىگە ئېرىشىش ئۈچۈن ئەۋۋەل بىزنىڭ قەلبىمىز شۇنىڭغا تەييار بولۇشى كېرەك. بۇ مەسىلىدە ئۈمىدۋار بولۇشتا ۋە ئۈمىدۋار بولغانلارنىڭ، بۇ دۇنياغا ئۈمىد باغلىغانلارنىڭ، يەنى ئاللانىڭ رەھمىتىدىن ئۈمىدسىز بولمىغانلارنىڭ مىساللىرى بەك كۆپ. بىز يېقىنقى زامان ئۇيغۇرلاردىن مىسال ئالىدىغان بولساقمۇ، بەزى ئۆلىمالىرىدىن، مەسىلەن، ئابلىكىم مەخسۇم ھاجىمنى مىسال ئالالايمىز. بۇ ئادەم ياش ۋاقتىدا تۈرمىگە كىرىپ كەتكەن، تەقرىبەن 28 يىل تۈرمىدە ياتقان. ئۇنىڭدىن چىقىپ، يەنە ئۇزۇن مۇددەت ئۆتمەي، بىر 10، 12 يىل جەريانى جەمئىيەتتە ياشاش جەريانىدىمۇ، يەنى پۈتۈن بىزنىڭ ۋەتەندە ئومۇميۈزلۈك دىننى تارقىتىشتا، ئۆلىمانى يەتكۈزۈشتە شۇنداق بىر، يەنى بۇرۇلۇش، پارتلاش خاراكتېرلىك شۇنداق بىر مىراسنى قالدۇرۇپ كەتكەن. ئەمدى ھازىرغا قەدەر بولۇۋاتقان يۈزلەرچە ئۆلىمالىمۇ شۇ ئابلىكىم مەخسۇم ھاجىمنىڭ تالىپلىرى دەيمىز. بۇ ئادەمنىڭ ھاياتى داۋاملىق تۈرمىدە ئۆتكەن. پەقەتلا سىرتتا ياشىغان ھاياتى 5-10 يىللىق ھايات. يەنى شۇ ئادەم تۈرمىدىمۇ ئۆزىنىڭ ھاياتىنى تۈگەشتۈرۈۋەتمەي، بۇ دۇنيادىن ئۈمىدسىزلەنمەي، تۈرمىدىن چىقىپلام يەنە شۇ ئۆزىنىڭ ئاللا بەلگىلىگەن مەسئۇلىيىتىنى، ئۆزىنىڭ بىر كىشىلىك ئىنسانلىق مەجبۇرىيىتىنى ئادا قىلغانلىقى ئۈچۈن بۇ ھالەتتە ئىنسانلارغا ئۆچمەس ئىز قالدۇردى. ھەتتا تۈرمىدە يېتىۋاتقان، مەسىلەن، كەرىم قارىمنىڭ مىسالىنى ئېيتساقمۇ ئەمدى. ھازىر 24 يىل بوپتۇ تۈرمىدە ياتقىلى. بەشىنچى قېتىم ئۇزارتىپ، ھازىر 5 يىل ئۇزارتىپتۇ. يەنى شۇ ئادەم ئاللانىڭ رەھمىتىدىن ئۈمىدسىزلەنمەستىن، يەنى تۈرمىدە يېتىپمۇ يەنە شۇ زۇلۇمغا، زالىمغا باش ئەگمەستىن، پەقەت سەن ناماز ئوقۇمايسەن دېگەن ئاللانىڭ ھۆكمىنى توسقانلىقى ئۈچۈنلا، مەن ساڭا باش ئەگمەيمەن، ئاللاغا باش ئېگىمەن دەپ ناماز ئوقۇغانلىقى ئۈچۈنلا بەشىنچى قېتىم ئۇزارتقانلىق، يەنە شۇ ئادەم نامازنى داۋاملاشتۇرغانلىق. ھالا بۈگۈنكى كۈندە گەرچە كەرەم قارىم تۈرمىدىن چىقىپ، ئۆزىنىڭ بىر كىشىلىك ھاياتىنى ياشىسىمۇ، نورمال ياشىشى مۇمكىندى. ئەمما بۈگۈنكى كۈندە كەرەم قارىمغا مۇسۇلمانلار ئەمەس، كاپىرلار، دىنسىزلار، ھەتتا شىۋېتسىيەدە، ستوكھولمدا دۇنيا كەچۈرۈم تەشكىلاتى بۇ 2014-يىلنى كەرەم ئابدۇۋەلى يىلى دەپ ئېلان قىلغانلىق مەسىلەن. يەنى ئۇ ئادەم تۈرمىدە يېتىقلىق. شۇ ئادەمنىڭ ئۆزىنىڭ ئىرادىسىنىڭ مۇستەھكەملىكى، بۇ دۇنياغا ئۈمىدۋار ياشىغانلىقى، ئاللانىڭ رەھمىتىدىن ئۈمىدسىز بولمىغانلىقى ئۈچۈنلا پۈتۈن دۇنيا بۇ ئادەمنى كۆككە كۆتۈرۈپ، بۇنى قەدىرلەۋاتىدۇ. يەنى ئىنسان ئۆزىنى ئىرادىسىنى مۇستەھكەم بولىدىكەن، مەيلى ئۇ مۇسىبەت ئىچىدە بولسۇن، مۇسىبەت سىرتىدا بولسۇن، ھامان بۇ ئىنسانلارنىڭ قولىدىن ئىش كېلىدۇ. ئەلۋەتتە، بۇ ئىنسان غەلىبە قىلىدۇ. ئۈمىدسىز ئىنسانلار بۇ دۇنيادا باشقىلارنى قۇتقۇزۇش ئەمەس، ئۆزىنىڭ بىر كىشىلىك ھاياتىنى قۇتقۇزۇشقا ئىمكانىيىتى يوق. ئۈمىدسىز ياشىغان ئادەمنىڭ. ھەر قانداق ئادەم بۇ دۇنيادا ئامال يوق. بىز ھازىر مۇستەملىكىدە ياشاۋاتىمىز، بىزگىمۇ ئامال يوق. شۇ بەلگىلەنگەن ئىشلارنى قىلىشىمىز لازىم. باشقا نېمە ئامالىمىز بار دەيدىغان ئىنسانغا بۇ دۇنيادا ھەقىقەتەن ئامال يوق ئەمدى. ئۇ ئۆزىنى يوقاتقان، ئىمكانىيىتىنى يوقاتقان، ئاللاغا بولغان ئىمانىنى يوقاتقان ئىنسانلار. ئۇنداق ئىنسانلاردا ئۈمىد يوق. شۇڭا ئاللاغا بولغان ئۈمىدىنى مۇستەھكەم قىلغان، كەلگۈسىگە، غايىسىگە يېتىش ئۈچۈن بىر ئۈمىدلىك ياشىغان ئىنسان بۇ دۇنيادا ھەممە ئىشتا غەلىبە قىلالايدۇ. بۇ ھەقىقەتنى بىزنىڭ خەلقىمىز ياخشى چۈشىنىشى ۋە پەقەتلا ئۆزىمىزنى يوقاتماسلىقىمىز، ئۈمىدسىزلىك پاتقىقىغا پاتماسلىقىمىز كېرەك. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك قېرىنداشلار، پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. پروگراممىمىزغا دىققەت ئېتىبارىڭلارنى بەرگىنىڭلارغا رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. جانابى ئاللا ئەززە ۋە جەللەدىن بۇ ئاڭلىغانلىرىمىزغا ئەمەل قىلىشنى نېسىپ قىلىشنى، بۇ ھاياتتا ئۈمىدۋار ياشاپ، پەيغەمبەرلەرنىڭ سۈننىتىنى ئىجرا قىلىشىمىزنى، قايتىدىن تىرىلدۈرۈشىمىزنى نېسىپ قىلىشىنى تىلەيمىز. ئاخىرىدا بۇ پروگراممىمىزنى سۈرەتكە ئېلىپ، تورلاردا قويۇپ خىزمىتىنى قىلىپ كەلگەن قېرىندىشىمىز ئادىلجانغا رەھمىتىمىزنى بىلدۈرۈش بىلەن بىرگە، ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىمىز. خەير خوش سالامەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.